بس حتى بس هذا ما الكل ايدها على المتابعة، راح نبث لكم شيء جديد. كل ايدها على المتابعة. جو جت قوة قالت دجاجين في السد، شنو السبب ما نعرف. بعد ساعات قليله تواصلنا ويا رئيس الوزراء محمد الشياع السوداني وقال لا ترجعون الغرفة وانا متبرع لكم ب 10 مليون دينار عراقي. شكرا للسيد رئيس الوزراء محمد الشياع السوداني. هاي الغرفة الزجاجيه هي هدفها انساني، صناع المحتوى قاموا ان شاء الله من جديد رجعت. نصور. خذ صورتين خلينا نرجع الشارع. والله ما صار شيء، والله ما صار شيء. خاطر ذوي الاحتياجات السرطان يشهد علي الله. عضلة قلبي هاي بما رجعتها بعضلاتك؟ الحمد لله والشكر. ما اريد اقول انه ضغطت وسويت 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 حتوافق، بس الحمد لله رجعت. الحمد لله والشكر. عشت ايدك. شلونك؟ هلا قلبي. رجعت ان شاء الله. طلع جاي تشوت فينا ترجع. حبيبي. سيدي روحي. وان شاء الله عليكم عراقي. لا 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 لا. جزاك الله بخير فيكم ابن عمنا، وجزاه الله بخير واحد بغداد، وممنونين للامانة احنا نحبه. بالنسبة للشيله راح نجرب اكثر. يا عيال على السودان. فيديوهات يا ولد. يا ابوي هلو مكافحة، هلو مخابرات، هلو مواجهة. ان شاء الله راح نرجع بفضل الناس الخير وبفضل رئيس الوزراء. راح نوصلكم كل شيء ان شاء الله. شخص مسؤول. اي والله العظيم فرحه ما تخلص هاي. احسنت استاذي، والله انت شريف، والله انت شريف. يعني استاذ جزاك الله خير. تحية حب واحترام واحد والله واحد مصالح استاذ نجم من نجوم اليوتيوب الاول. محمد هو انا نشال يقولني وانا نشال. راح نبث لكم كل شيء جديد من داخل الغرفة. الله يوفقك. وين استاذ احمد؟ استاذ احمد. هو يموت على الفقير، يكره الفقير. طيب وين تبغي؟ انتوا تعرفون تحضر كل شيء يعني شيلتها حتى الرافعه المرافعه كل شيء تحضر زين وتوقف الامر الحمد لله والشكر، كل شيء توقف تدرون؟ يعني كان شو اسمه فرغوها القاعة وتحضرت حتى الرافعه، تحضرت انه شيل الغرفة بعد زين وتوقفت ان شاء الله. والمشكلة شنو هي؟ مع احتراماتي جماعة الجواب انا بالحال. جواب انا هسه من جديد ان شاء الله. اي رجعت ان شاء الله، رجعت ان شاء الله. كانوا يسألون عقيل الطيب وش اسمه وصافي، كانوا يسألون عليها شيروا لهم. هسه لا تسوي توصل لهم صح التمثيل ما يصير ترى ما شاء الله. احمد روح بوجهك البيتزا الثانية، رجعت الغرفة من جديد. ما متابعك انا، انت عم حسين علي شايفني؟ لا مو انت لايفات هواي. ايش قد متابعين؟ وين انت؟ تعال خير، تعال ولا بلا. لا والله يمكن اقول بيت قليل. اي لا. ايش اسمك؟